Gelî temaşevanê hêja û ezîz êvar baş, em hêvînin giş bi xêr û xweşî bin. Em bi xêrhatinê bo didin bi navê nivîskar û rojnamevanê Kurd li Sûrî vê xeleka me nuh, bernama kompûter, bernama xeleka me navêna, bernama me navêna Zengil Net û ev xeleka han ez dê rejmara 14yê. Îro em ê mewdûekî nih, topîk nih heyî cem e, em ê ji wer pêşkêş kin û em hêvîdar in hûn fêdakê başê bibînin û em hêvîdar in em têkilîn xweş jî bi hevdu bikin. Heger pirs û pirsiv jî hebin em kêfxweş in û em amade nin em guftugo bikin û em ji wer bêjin. Her wiha em karibin wek vê online bêjin, bêjin wekî dijî offline jî em ê em tim amade ne em pirsê we û pirsê we ji wer pêşkêş bikin û bişînin ji wer wekî di ser yanî wesal tewasul îctîmaî û social media êk nav destê me de ye. Xeleka me yê îro ji bo parastina Facebookê yî. Facebook ez bi birkê xelk gelek nas dikin, xelk giş nas dikin. Tişkî bûye di roj roja îro de bûye tişkî giring destê xelkê hema de. Her wiha yanî ededê zimarê xelk pê kar tînin her rojê ededek zexm e, gelekî mezin e. Ez jî qala wana ji wer bikim û tarîxa Facebook û çawa çêbû ya ku dekê wilo bi kurtî. Û wekî di ez ê dûra dakivim ser piçek wilo wek dibê şîretan û ev setting û edadatê mirov xwe pê biparêzîne xwe û ehlê xwe û zarokê xwe û her wiha carna jî tedî gelek serêşayî çêdibe, ez dibê qey ji gelek xelkê re belkî ji me û giştikar çêdibin yanî serêşayî di têkiliya Facebookê de. Fe xeleka îro ez bawerim ez bû yanî ez bê belkî gelekî giring e, belkî ji me giştikar e. Ez dibê qey ji me giştikar e. Lê nû hero tiştin nih hene. وحتى يعني جي مختص بيجي ولو يعني جمرور جي لازم تم جمرور تابعين تشتين تكبين وفيسبوك جي تم خد غيرين ومنافسين وجد بين يعني دنيا دقري وناسكن وتطور وعلم ناسكن. بس فيسبوك تشكي كي جرينج انا لانه يعني الدورة وين هي يعني وتبد جيانا ملتا بشادة دورة وين دورة وين هي بوليتيكي ويعني جيوبوليتيكي هي انا قال لك دورة وين هي ايكونومي هي اقتصادي قال لك خرت هي يعني تعامل دولتها يعني دولتها مصروي يعني دولتها قشا مصروي يعني. وطبعا يعني انا اكبر يعني corporation عالمي دي وعدد مستخدمين ويناجي انا بوي تقريبا 4 مليار يعني يعني تقريبا نيفي بلكي بيتري نيفي ملتي ال survey عرضه هاني بيتري نيفي بكارتين حروجي يعني. واحصاءات هن مش قد بيجن انه حر يعني حر شخصك معدلي متوسط يعني average استعمال دك حروج دورا 40 دقيقة حروجي حر شخصك دورا دنيا فيسبوك كارتين يعني دورا 40 دقيقة. هو هن كان مدمن يعني هن كان بلكي 10 ساعات أو 15 ساعات هاي فيسبوك وهنا كان شيء خوار هن كيليد نرن ودورا كاري خود يعني. بس ام بمعدل هنا average هنا 40 دقيقة حتى انا يعني بلكي بتشيكي كيمي 40 دقيقة بشيء. ولكن باعتبار تقريبا يعني 6 مليار روجي بي كارتينن فقلت بحسب بلكي من قبل حسبها يمكن بدور 200 مليون ساعة بث حروجي يعني ارقام براستي فلكي ارقام قلكي ما اظن يعني. ويعني فيسبوك بيتشكي قلكي قلكي جرند وقلكي قلكي ما اظن جديد توقعاتي حتى هيك تشيكرين وحتى هيك هيك الكاري بير يعني بير أفاكرن يعني تشتكي بسرعتها كبير هيك يعني تشتكي فعلا يعني جرى أول يعني تاريخ يعني بشرات شيء. فيسبوك صار 2014 دركت يعني ك ك ك ك platform يعني ك application 2014 الجامعة هارفارد طلاب هبون منتديات شكل شخوا يعني اسقازن في ناجي وربجين بلكي قال لك دوست بابا نزانم يعني فيسبوك بالصدفة بو فيسبوك يعني اللي براستي في وسائل التواصل الاجتماعي بري فيسبوك قال لك هون وما يعني أجوي يكجوا كسك جريمة كارتانين قال لك جوانا بري فيسبوك قال لك شيء يعني. يعني فيسبوك 2014 2014 بو بس مش يعني تقريبا نوتيدة يعني نوتو بنجا حتى حزاري منتديات هم تشتك forum منتديات وما ما ما بقلكي كارتانين وقلكي منتشر بون يعني بريك فيسبوك درك الانترنت هبو بس فيسبوك تنبو فمنتديات هبون يعني جا قال لك جوانا مجربو منتديات تخصصي بون يعني منتديات هبون هناك اشبر شكر بون جبوك يعني جبو خوارنا يعني جبو يعني طبخ وانا وين كشكر بون جبو زاروك كان كشكر جبو تعليمي كان جبو استاذ شكر بون كان جبو مهندس شكر بون كان جبو فحر هنك اشخر تشتن شكر بون يعني. وحتى يعني منطقة ما يعني روج لا نافيدة والشرق الاوسط والمنطقة من سوريا والمصر والسعودية وانا قلت بربون يعني بري فيسبوك اوجي يعني هبون يعني. فكرة فيسبوك شيء انه وقت قلت يعني تطوير فكرة ايميل يعني ايميل انه تكاري مكتوبة خلكير بشين يعني وقت يعني جديد مباشر بك يعني وقت حقيقة يعني in real time يعني. جدورة تطوري جو انه تشتو تشغل كاربشين دورا جا وقت قوي قوي بقري نجي بوك بجوانك شاندي قشار قال يعني interactive شيء تبادل شيء بالمعلومات هذه يعني. بشكل هون بو نادي وكانه خلق شونن بين الدعوات كي يا الباب يعني يا القهوة كي يعني جيرجو نوادي نابي بالانجليزي forum FOUR وانا هبون بري فيسبوك براستي وقال لك جي هبون يعني بحزارة بون يعني نيك ودو هبون ما تشتكر يعني من مركزها ما ارقام شلي ما ما سيشارك تشكر بون وقتين ما الكارد كر الوزارة ما تربية يعني ما قال لك تشكر بون وهبون. Yanî pir hebûn yanî. Ana piçkî wî çaxî tê bîra wana, yanî wê bibîra wana. Lakin ana ala kul hal Facebook vay teqrîben 15 salê na çêbûyî, yanî 2004 ana tê bi 16 17 salê na çêbûyî yanî. Vî şiklê wilo tedexum yanî mezin bû vî şiklî ana mesela 3-4 hezar milyar însan li dora dinyê pê kar tîne, tiştekî gelekî mezin e. Û ji bo wilo jî yanî aktîv fealî jî yanî fealîya êna gelekî gelekî heye û tesîr li nizm yanî ana gelek dirasat çêdibin li ser Facebook û wesail tewasul ictimaî. Taban ne Facebook tenê heye yanî. Bes Facebook a gelekî yanî wek şehrezeyî û marûf e yanî. Lakin tu Twitter jî heye mesela û eczayê Facebook jî wek Instagram wana û wek WhatsApp ew jî cizek ji şirketa wana yanî. Piştî wilo gelekî mezin bû û çi û fire bû û xelkê kar anî fe power heye, qewet, qewet tê de heye yanî. Lêno qewet heye vê tehekumê di efkarê xelkê de bike û rastî gelekî tehekumê dike. Û vaya çîrokek dûdirêj e, ez kêfxweş im em qal bikin û ez bi belkî wê gelek pirs jî ser bên, bes belkî ne karê îro be yanî. Bes ma zalik hebin, yanî pirs hebin û niqaşê wilo hebin gelekî baş e. Rastî em jî ez piçkî kar dikim belkî yanî ez xwendina jî ser çê dikim. Yanî xwendinên bilind ez doktora, yanî doktora ana ez çê dikim belkî wê cizek jê ser Facebook be, yanî ser tesîratê êna li heyata mileta yanî. Facebook dinya xeyrandiye, yanî nizam telîm xeyrandine, elaqatê îctimaî di malê de xeyrandine, mal, elaqatê neqeba zaroka û bav û dê û pîrek û zilam û ana giş xeyrandine. Facebook elaqatê siyasî xeyrandine. Facebook tesîr, yanî ji qeweta Facebook, ji qeweta ehzaba xurtir e, ji qeweta tevgera, yanî ana tehediya heta a ediyana dike yanî. Yanî Facebook ji ediyana jî mestir e. Ji xwe yanî feylesûfkî yabanî hebû carna jê wilo qala tehlîla ediyana çê dikir, min jê re xwendî û min zû jî jê re xwendî. Ev ştalê ana ji we bêjim ne nihe bi rastî yanî, Kîta, yanî feylesûfkî yabanî marûf e. Wîna dibû Facebook jî wek dînkî yanî. Hîn wî çaxî neh Facebook derketibû jî yanî. Daihaso Akida, Daihaso Akida. Kitêbê bînayê gelekî meşhûr heye li ser mesela dî. Lakin wilo dibinê wina de ev cumle xwendî û qal dikin û ev jî ma, yanî fikra înan û diyan giş dixeyirin yanî. Fe wî çaxî digot belkî Facebook jî tiştek jî tişkî wilo. Ev mesela ala kul hal felsefî gelekî û dirêjî hevdû ye û ne mewdûa xeleka me ye bi rastî, lakin mewdûekî gelekî muthîr e, yanî gelekî muhim û giring e ku rorokê ji xwe re qala êna bike û ji xwe re tê bifikire. Facebook dê wek yanî wek dibe, wek dibe, wek dibe, yanî wek kêrê her du aliyê êna henin, yanî alî ku êna gelekî baş heye xelk karin îstemal bikin û ê, yanî alî ku êna selbî jî heye, dê wext gelekî bideyîne û cana jê çîrokê vala tê de henin û tefahat gelek tê de henin. Ana akis di vir de dixwazim ji we bêjim ke mamoste jî yanî bi rastî. Yanî tebî em piçkî wilo, yanî elaqeta me bi telîmê jî gelekî tesîrî ana xeyrî bê mesela. Ez dixwazim tişkî ji dost û hevalê xwe bêjim û bela xwe bi xweşik yanî wilo zelal bî yanî. Gelî dost û hevala. Facebook ilim tê tune. Ilim di Facebook de tune. Melumat di Facebook de hene. Ne ilim, rewaizê îna hen, qiyasatê îna yî di henin. Ilim di kitêba de, cemaeta de, medarisa de. Ilim ne di Facebook de. Yanî Facebook, yanî wilo post e, post tê û dirre yanî. Û taban tesîratê îna yî nefsî jî gelkî li mileta hene. Lêno ew jî ana hîn nihe, hîn giş nihe, hîn germ yanî, ve hîn behs li ser çê dibin yanî. Mesela em Facebook em racin mobayla xwe em lê dinerin, tibînî vayî dostekî me yê ezîz mirî, yanî fe aciz dibin. Dûra piştî wina dî vayek henekê dike yanî. Dî piştî yek vayî wek çîrokê vala dibêje. Dûra wekî vayî tişkî mewdûekî cidî dibêjî siyasî, elaqeta êna bi mesîrê mero heye yanî. Dûra tu dibînî vayî yek strankê dibêje. Dûra tu dibînî vayî yek yekî vegerand, yek yekî pevçinik. Fe yanî însan meşairê îna di lehzata dixeyirin yanî. Vê di wê lehzahan carkê tu dibînî vayî yek mirî, dûra yek kêf kirî, dûra yek zewicî, dûra yek êdî yanî tesîrat na di mero çê dike bi rastî, yanî hîn, yanî. يعني علماء النفس وتربية هن شغلن وكار دكن درخين وما باورم بزو بزو شيء مثلا بلكي 100 سال 100 سال تجي لازم بحطاك بيش درخن لانه التضخم شيء براستي قال لك شيء يعني قال لك سريع يعني برسك مر درباس بو خدي وجوار جادي دخصة والله من ندي ولو قال لك خرداخ ابراهيم قال لك سباسيا براستي بركي مش بيرك سباسيا وكم زي وقت تالي خلك زي سباسيا بس سي جندرمي دوست وهفال علي كارين بمرد كنترول براستي براي عبد الباقي رئيس جروبا رمضان ونيسكارا قال لك سباسيا تكون بافيماني وبراي ما سيبان شيخي او جي دوست وهفاله وما مستيكم يعني انجينيري مهندسي كمبيوتر يعني شهرزي وبسبوري قال لك سباسيا يناتكن وخمي دلال رقية كندا أو شيء مرة يعني كارير بردك وأم سلامة جر خوان لأنه بركي بتشكي نار حد بوجي مع ذلك باي هاتي يعني كارير بردك فهم قال لك سباسيا يناتكن يعني صديق شرنخي دوستي مني عزيز هوالي ما وسباس قال لك اشتري على ما يبدو والله جاردي من جديد خدش وراسي بس بهلن كرمه ورا على ما يبدو يتحكم بالفيسبوك، يتحكم بنصف العالم على عن بعد وببطء. يعني فيسبوك دورة هنا هي دورك ويناي براستي جيوبوليتيكي هي يعني جيوبوليتيكي سياسي سايكولوجي تعليمي يعني براستي يعني اخطر من توقعاتنا. الدور كوينا براستي راسته قالكي يعني دوستي ما وهبالي ما صديق يعني I agree with you ترى از بركي بترشي فبيجي دوستي ما بتحكم زديني في علامة كاري ني علامة استعمال تكون وبالتالي تأثيري وبلكي أو نبي استعمال لكن شيء يعني أو نبي استعمال لكن ما نكين وانا إنسان قالكي بيكون يعني يا اختياري يا مثلا زاروكن هنا يا يعني هن مثلا يعني جين ولات الناين جيام يا ولات يعني إيك دورة وانا بالكتنة يعني براستي فإيك دورة وانا هي دي دنيا دي ري فيسبوك اشتك دي معروفة إنه دورة فيسبوك شو بود ثورات منطقة شو حتى ثورة مصرية مثلا دورة أنا قال لك هبو ويبدو شيء ويعني شيء شيء طبعا سياسي استعمال دكين، مخابرات استعمال دكين، دولة استعمال دكين، كشتكي جبو ماركتينج استعمال دكين، جبو يعني مبيعاتها قال لك استعمال دبي، جبو تعليمي قال لك استعمال دبي، جبو دعايتها قال لك استعمال دبي. دورة هنا قال لك هي قال لك هي وش خد يعني إذا دست خليك يعني تشيروك فيسبوك تشيروك براسي قال لك دو دريجي يعني بالنسبة وضع ما كردار يعني إيه مش يعني شخصي ولا جاز كشخص يعني براستي لأنه جانا جل فيك تنافس الشخص بنجي مسؤولية هلتين يعني بس شخص بيشم يعني كرد ما جانا شيء قل كي نقل كي درست فيسبوك كارتين يعني جانا ملاحظات وقت كركوك كت مثلا يعني مبالا خداي حتى يعني روشنبيري كردا وسياسيين كردا ومثقفين وانا متقوقي افي هاني يعني مولو بتشتكسر نيسان جانا مش دوستن فرقوت يعني متقوقي يعني يعني الفضاء افتراضي ده عايشين يعني نندو الواقع ده عايشين يعني قال لك كان هنا هند فيسبوك ده عايشين يعني وكانه براسي دنيا دو طبقين تشيكون يعني طبقات افتراضي تشيبويه هن تيد تيد شهرين تيد تشيكون تيد يعني دوينات تكليه تكون يعني انتجريشن افكاري خد كنت خلكي المجتمع يعني واقعك شيء حقيقيه واقعك ملموس يعني فكانوا دوتشي يعني قال لك كل ما شعوري وكركوك فيسبوك فقر يعني او مثلا حملاك تشيك نقولوا يعني اما تشكي نقل كي في شكل بالعكس اما بقي قالك اوكي فيسبوك منو كاربيني استفاده جيبك حطات كاربي يعني لكن واقعك دورة هي تحديات الهند بيت وانا مواجهين يعني مواجهه واقع تشكيدي وجرينج وحرد بين منو ذاك بيت صار عردي يعني ما هم مروا العزمانة باعي يشولوا يجي يعني أصدقائي يعني بس لكن أبيات من رأي شخصي وز طبعا از حرمتها مش جحماء رأي بالشيء أمي دست بي بكن بلكي يجيبوك توست شيء بلكي من قلكي طولا عند المقدمة دي يعني بس أصدقائي أو أنا قلكي لازم بو شخوا مجو 2014 جامعة هارفارد مارك هابو سيشار هوالي هنا هابون يعني فورم كتشكلون او منتدى يعني يجبوا طلاب الجامعه û dûra dîtin fire bû lav gelek ketînê de yanî fe hinka suretê xwe de tanî hinka ser tealliqan esasê hêna face yanî face ji wecih hat yanî. Yani انه yani فمارك çûbû hevalê xwe yani ew keçik meçikê hevalê wana camê da suretê wana da xelkê ser heliqan wa xweşik ne xweşik wilo ca dûra bû yani bû kitêb ca kirin Facebook yani. Û dûra navê na wilo ma nav hiştin yani. طبعا piştî wêna çû yani cema Harvard neqilîn lîno cema Harvard li terefê vîya li gelê Amerîkayê dûra xitwa gelkî muhim çêkirin û çûn Kaliforniya yani. فانا Facebook cêna li Kaliforniya merkeza yani Amerîkayê û li cê nêzîkî Silicon Valley wanayê û xwediyê êna marûf e yani Mark ana ewaya طبعا belkî jî اغنى رجال العالم لانه income wana gelek ew xwe sê çar hevalê hevdû bûn dûra muşkile bûn neqema wana çêbûn. Her wiha filmek heye bixwaze ji xwe tarîxa Facebook nas bike filmek heye ser Facebook yani zû kevn film ne ne yani belkî yani 7 8 sal ya çi 10 sal ya çi wî film yani. Çilo Facebook çêbû û lo ji nişkê yani fecirî û peqiya û dinyê ket yani. Çîroka Facebook çîrokek dû dirêj e em ê ana herin bê çilo tê xwe biparêzîne. Û tê çilo wextê xwe yani biwezifîne ji Facebook. Û ana zê malumatek zî îro ji wer bêjim heger bêna tişkî fire be bi rastî hûn ê bimînin yani ez dibê qey wê hinek tiştin ne ji xelkê yani ji me giş her hebin yani. Min jî wextê hazir dikir bi rastî min tiştin ne didîtin. Yani em giştik li Facebook darin em nacin mobayla xwe wilo em çî dikin lakin tedî tehekum tê de heye û postin hene hingî tekrar dibin ser rodê şînê tê çilo tehekumê di wana bikirî çilo wana bisekinîne û hinek hene meselen ne muhim ji merov re yani ew besît in ew yani belkî merov hinek hene merov wan îtîbar dike tafê jî yani hinek hene Facebook yani kî biketiyê de yani. فلذلك rastî yani ser yekî mayê ew muhtewa tê de biqeyimîne bê qencî ya na yani. فلذلك دوي كي yani ew jî bîna şexsî lazim ji merov re û heta derûrî ez ê herim bi çilo mîzarok çi mîzarokê xwe jî bêjin yani û ê dora xwe bi çilo teamulê Facebook gelkî muhim yani. Û xasten em cana jê xeter jî tê de heye xwe diarif ser hevdû yani. فممكن خطر tê de heye û cana jê hinek intihal heye yani yani ne navê xwe yani datînin çî dikin. طبعا ew jî tişkî yani em dê ne polite ne muhterem yani ne dirist yani yek her sotkî dideyne ya yani êm tim ez dibêjim ez divê yek navê xwe yî sarîh deyne ê ihtirama xwe digirî yani. Divê navê xwe yî sarîh deyne bi îngilîzî û erebî mesela ew bi îngilîzî bi kurdî ew farisî yani her ez bi qey divê bi îngilîzî hebelîn tu dî ji bo carna jê hinek henin hevalê me dostê me a îngilîzî nas yani giş nas dikin. Wextê ez navê xwe bi îngilîzî dertînim yani elman jî êg elmanî jî kar bixwîne wê yabanî jî kar bixwîne kî bikare yani navê min nas bikin yani. Û her wiha mero suretê xwe jî datîne suretê mero gerek piçkî hedîs bijî nisbîyen yani ana êm suretekî me hebû xwe kêfa min jê dihat rastî wextê em li welat bûn yani. Dûra hin kaş min got wela suretê han kevn bûye ferabûm heyran yani ma suretekî min dok wîna xweşik tune yani yani hîn porê min baş bû yani. ف yani معلوماتي مرو إيه دقيق بن باشه إيه صحيح بن باشه يعني وحتى يعني جا انا من مثلا انه هيك عمري خذاتين داناين او مثلا او جي خيا option يعني. لكن حد اشخاص مرو transparency وشفاف يعني ويعني بن روكيت بيش خلكيك وك حتى مرو بلكي شي تربي يعني ولازم تريجي بس بقي دروجين بيت بلكي قوانين جي سر مثلا عن دركبن يعني بلكي ولاتنا تست بيكرنن يعني ممنوع وقت ارتحال عن. وطبعا هي هبو هنيك ام بيش ناس كنجي هنكا يعني صفحات تشكرن بنافي هنكا دي يعني. فمثلا يكي دجمني يكي به تو كرينا بيناج بو تشناس او شيء هو يعني. انا فيسبوك وانا فاتش على يعني قلنا قلت انا از از فيسبوك تشيكم مثلا از نافي خبكم مسعود برزاني از فيسبوك تشيكم واز بنافي ناتش نشرين يعني. فبكون عمليا انتحال تشكي يعني fraud نشرعيه العمليه، لكن انا فيسبوك عاده ناص لكن طريقي وانا انا ناص لكن يعني يا بخد صاحب علاقه بيجي في صفحات ثانيه عمية رسميه. ففيسبوك زانك ايه ديك ايه fake يعني ايه fake يعني يعني نه حقيقيين يعني fake وانا تسكنين يعني. لكن ابجي ابقى لك هن يعني انا ايمن متخص دست يعني ملاحظاتها بكم ودورة تاليا خلك دي هناك تدي الشيرات مكرن دور 11 حاضر كنهم بوزيج وبيجن حسب وقتي بمربين يعني. تشتن حاضر كرن الفيدا كي براستي. تدي أو تعديل معلوماتي شخصي تشلو داخلي تشلو وأنا ناس بكذا أنا شاشة بشاركين بسر موبايل. طبعا كاري زي بكم سر كمبيوتر يعني لأنه استدي سر كمبيوتر أنا بورد أخذ. بس أو كاري هاني سر موبايل كذي يعني. وشخوا فيسبوك بتشكي وقت كاري بدق قسمينا أنا وسي قسمينا يعني أو تشار إيه أساسا يعني. فيسبوك كصفحة فيسبوك كبلاتفورم يعني منصة فيسبوك هي ويك ملحق بير هي ماسنجر يعني أو جبوك خلق بدور تشتغلون رسالة جبتور تشينين يعني أو جي جزء يعني ندري فيسبوك ده يدور ابلكيشن يعني ابل وسامسونج وانا ابلكيشن الحالة خوش وانا تشكرن. فأنا من فيسبوك جاي وماسنجر جاي في قرزي كهاني كاسي بشوف ما في قرزي كهاني فيسبوك وماسنجر حردو هن يعني حردو جي يعني يكن عمليا حردو لأنه ايه فيسبوك لكن ابلكيشن وانا نيك يعني. وهروها واتساب شي شخوا فيسبوك يعني وانا فيسبوك ايش الشركات ايش دا بالعالم وكرين وانستغرام جي فيسبوك. انستغرام خوش جي فيسبوك بس انستغرام ملكي مختص بيترق صورتها يعني انستغرام صورتها يعني صورته فيديو خلك داتخينن جبوك الهفدو زوفا كريم يعني الفكرة وانا كش يك كش يك. لكن ال social media ال social media وسائل التواصل الاجتماعي فكرة هنا انه تشكي داتخينه تنشرينه خلق قلك ليدنارن هفاري دقيش ليدنارن او هفاري تي وي خبرها هان يا سورتي هان يا وتشيكا هان داتخينه من بهواي تاع بين صدن هزارن ده هزارن بينش هزارن وهناك هن يعني متابعيني وانا مليون يعني هناك هن قبل كي كان ده 15 مليون يعني إيقوانات تابعين يعني. فوجه أخي ما ناخذ وقتي قد بوست كده تخيني يعني تشكي دبيشي عمليا 15 مليون بشتغل براستي أفجر باورفول يعني جربي باورفول في قوتي يعني تشكي قلكي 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 قوتي يعني. مثلا بري وقت يعني ملل الجامعة بيكون مثلا صديد صدي بين صدي بحزاري يعني الدريدي يعني إيه مليون قال لك مليون مليون كلكي قال لك يعني محاضري الجامعة مثلا أوكي صد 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 شهر صد بين صد هزار دريدي متربة كتيل ملعبة تسكني يا الملعبة قامش ملعبة بلدي يا الملعبة ويمبلي لندن فريدي ميركوري يعني حفلات كي مثلا يا كرة قدم يعني سطح نوت هزار درن برشلونة البر سوري عفوا البر فوتبول دمينن سطح هزار بس مليون قلكي قلك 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 ولذلك دبي باور وجاءوا هاني جلفدو في جا رد وعلى الرد ورد على الرد فردويد جات بن بمليارات يعني لذلك دبي الشبكات خطير معلومات خرطة روتين ولذلك تأثيرات هنا السياسي يعني موجود جيوبوليتيكي وانا قال لك يعني واجتماعي لذلك نعم هنا وسائل التواصل الاجتماعي. فبينما اي دي هنا انا مثلا يعني تويتر جي خرط يعني او جي فيسبوك يعني او انا بتر إيه يعني ايه رسمي استعمال يعني رؤساء وزراء وانا تويتر استعمال واو شيء باورفول او شيء خرطة قال لك وقال لك تجي يعني عدد وانا لا نهائي وسائل التواصل الاجتماعي لكن ايه مشهور قال لك فيسبوك تويتر. انا مقوم تشلو معلوماتي خوي الشخصي بغيري اذا قال ده دقي بيدي قال فاتشتي انا زي بيش ما محاضر كان دورا اجا زي هرم يعني جوار بيجي بميرو في ساعتها قما مرة ساعتك شوي مرة ما ساعات ولد معلوماتي عن دقيقة. اما تشلو اذا جوار بيجي بمتشلو معلوماتي شخصي يعني او personal information تشلو يعني بعد لين وانا وما بيجن بتشلو يعني صورتي خوي كابن تحكمي وانا بكتبه لك شكير دركب يا شكير درنكه لان تقاربه لك صورتي كابل دوس جواية تاني دركب او خليها عامر دركب يعني او جفالي هواية دركب او درنكه او تنير تشلو فيس تشلو يعني بوست اخو تشلو شخور بحفزين يعني او جي بكي مهمة. اذا دورا قال يعني ام ديوار بكن ديوار وصفحه شخصية يعني ديوار هي وصفحه مروجه هي وفرق نقبه وينات جي اذا بحاول قدر الامكان كجوار بيجي بتشفرت نقبه تدي يعني صفحة جدار هي خلق مرور تشين المرود بيني وبلا مرو هي يعني او مروي شخصي حتى تحكمات هنا هن بشكي سرفينا يا سرفينا يعني بشكي بشي ودورا جا هر الموضوع قال لك مهم بتي تشلو واعدادات هان privacy setting، يعني اعدادات الشخصيه، واعدادات هان تشلو، يعني كي كاري بورسي تبيني، كي كار معلومات الشخصي ببيني، كي كار نبيني، كي كار صورتي تخصني ببيني، كي كار نبيني، ما كار تحكمي دوانا اشتغل يعني. وبوست كي وقتي تنشري نشوى هر وهاك تشكر جروب تشيكر بين. معناها إما تعلمن تشتا نا أكاديمي براستي، نا علمي يعني. ولو ملتي شرقي أمولون يعني، كرد وغير كرداجي، أم راجين فيسبوك أم حسابي خشيت تكون مشن يعني. وخو جريك نولو يعني، جريك يكي مختص من تشيكي يعني، جي بيشيتي، وشاغي والدنيا بيش دورا تغير يعني. يعني جريك مرو بتشكي لو كورس كيني ساعات كي ساعات كي مرو تشكي بيش دورا مرو يعني. بس إما بيكون بريتا يا أخواتي كي جي كي قلتي وأنا نمختص يعني. لذلك تراكم خربطات شد بين ودورا جحلا ينازح مد يعني. بيكون تا وقت خانيك تشكري سر أساس كي غلط. تشخص دورا بالضبط يعني حروة خلال تيت يعني. بس كنت بطريقة أكاديمي خشيك website أخو أفابك واشتراك أخو تشيكي، لأنه وقتي هنكا إضافات دورا تكارب به لك هفاري تي مدرسية الحالة خو group وانا. هفاري تي عائلة الحالة عائلات يعني مع الباطا مرو دوستي مرو مع عائلي أو الحالة خو group وانا. يعني تبوس من تبي أفانا تبي أبي هان لا يعطي من أبي هان بري من أبي هان بشكل عام عائلي. دورا إيه، دورا إيه شغل إيه كارتر ودورا إيه عام هني. ودورا جاتي بهفالي مني قامش لي، دورا تبي هفالي مني عرب، مثلا هفالي مني تركي، دورا تبي هفالي مني يعني مثلا أنا بريطانيا، هفالي مني إنجليز مثلا. فوجاكي دورا وقتك بوست كي بوست كي داخل مسكارن بوست خبوجي آلي بريطانيا نعوجي هفالي مني، صديقي من وعزيزي من الجندي أسليبهم، دوستي من سلافن قال كي جيري يحيى، هفالي من يحيى، بركو يحيى. وفيسبوك هي جالس بيرتسعان. إيه بس أسبوس كي داخل مفيدة كي صرت تشكي مثلاً على قطع هنا مر بشي أنا مني درت تشيد بي يعني مثلاً يرو tax هدانن يا ضريبة يا حوالات قرتن يا بكرن كورونا ولو ولو. يعني شيء يحيى جت النفس كارن بهم أو post نرجي يعني. بيكون أس وقتي ما يعني احترام جر يعني. تشكي كم دورة على قطع يعني. بمعنى آخر أو تشكي عائلي أو تشكي عائلي هذه يعني. ممكن هبالي مروي دي مثقف إيش هو شيء تنين يعني. فكل حال تحكم دفي مثلا عندي ودوراجي تشيد يعني، لكن دورا بتشكي زحمة دبي بشتي قد جروبات تشيد. لكن أنا بش privacy هنن واعدادات هنا هن زين كي بربي. إما زبقي أفش طالق أم بيجن بكل حوال حتى إجراء وأنا يعني بس أجبو ملت زان بك هنن يعني. أجبو ملت زان من جهنن يعني. إذا تشتانا هنن يعني. إذا ما جو post هي تكاربي هي ال post تهرج منطقة معينة يعني، سواء منطقة جغرافية معينة يعني، مثلا تجربة خوي بلاقة post فرضا السوري تاني يا الكرساني تاني يا الأربيلي تاني يا مصدر يا يعني، وتكاربي هي ليش فئاتنا معينة، لأنه كتبت هذول كربين فئات يعني، يعني وأنا جي وأنا يعني. سلاف وريس قال لك دوستو هفالي جمرت تشينين براستي. از حماتي وسلاف وريس قلت قال شو شرط تشينين از جريد لأنه افترا مجي مرأي، نابي نمشتكا فبصراحة ما فوق نجي مثلا يعني. وكي تجي استخوازمش دوست هفالي مربيجن إيه سر صفحة مني الشخصي يا سر اليوتيوب از نت وانا يعني أو أنا ليت نرن تعليقات نبسينن، از لينانر يعني از تدي لأنه، إيك بخواز برسكي بكيش كلام آخرين مش كلام آخرين، يعني هرن، روبلا، نبسكار وروجنامافاني كرد، لسوري ليه بقرن بعربي جي هم كارن دينن وكردي جي هم دينن ويدركر يعني. فدورد، روبلا، يكتيا، نبسكار وروجناماني كرد السوري، وچاغي، برستين سرشاشي الفيديو كيش مرة وقتين قست، تماشاوان دكن، إجا أز دبينن. يعني وچاغي دوستي مشي إيه لفالي ما كنترول يجي مرتين وده كيف مانا، دبينن. برس جهات جاري إشكال بس بتشكي بمينن لأن جانا شيء از ناجين، كسب. فمجموعة من شلو بيجن بيت شلو يعني تكاري post يعني وقت direct بكيج هنكا معين ريج منطقة معين أو هنكا معين. وهروها تكاري به لي تحكم بك كسيك بخواز انت إضافة بك إن كسيك بخواز انت تربش تعالى. Ma hema tu kî bi dixwaz ber biştexil ya na, mesela belkî tu na naxwazî yanî dixwazî bes yek bi hevalê te piştî tu wî hevalê te na qebûl bike dûr dikare karibe tişkî ji te bişîn yanî. Ya dikaribe na belaqa ez yanî an xwe piçik xisûsiyat bêtir tê de bûn. Bes piştî me televîzyonê dikar kir dûra me got mirov wilo bi piçikî bi şekil ew ya şexsiya kam û îmem ez ez ma yanî em mamoste nin fe kî bi belkî pirsê ji me bikin dengê kî mişkilê. Lakin hinek hinek hebin mesela kar kar tehekumê ew jî îdadatên ez ji we bêjim îro bêtê çilo bê xelk karibin ter biştexilin terîqa wê na yanî. Elbette te beştî vekirî ya teştî bes heval û dostê te tenê karin ter biştexilin ya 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 telîqatê te te bosik danî bi ser kirbin ya na yanî. Evaya ez ez ê gavek di qalayê nakim. Dûra min got tê çilo profîla xwe û tag ew tag yanî tag heye. Ew jî ji bo yanî wesm ew elemat yanî ji bo tu bihêle tu postkê deynî tu bihêle muteliq bi dostkê te re ya hevalkê te re yanî wek tu tazayekî bike tu wîna tag bike wek tu عيد ميلادekî bike tu wîna tag bike yanî ew posta te der cem wîna jî derdikeve fî hal ewaya qebûl bike. Ew ew te'dadatê wê najî hene zê jinikî ji wer qala nakim. Dûra ez ê qala follow bikim, follows. Çilo ev kesê ki te yanî kî kî bila te tabi kî yanî hel te tisemihîne xelk te bitabiînin bi mana te çi deyne bila bibînin ya te te nesemihîne. Mesela cebêlê ji hevalê te tenê bila te te bitabiînin ya bila qe hinek ne hevalê te bin jî postê te bibînin. Ya na bila te dixwaze hevalê te tenê bibînin em ê wê najî qalayê nakin yanî. Û dûra comment hene, mulahazatek ser posta tên yanî. Yani xwe ez bi gerek hûn giş zan bê wextên dê post çî ne post انه Facebook heye rûpelek me heye her ke rûpela na heye ve êm mewduekî me heye ez dixwazim ez dixwazim bêjim ji xelkê re. Siwa mumkin yani yani nesîhak be mumkin niktak be mumkin çîrokek be mumkin hedesek be xwarzîk minî delal doh mesela ji min re hediyak şandibû kêfa min jê re hat. Ji min re wilo portrêtek lewhak ya risimandibû. Gelkî kêfa min pê re hat yani rastî. Sibê ez rabûm min dî derî ket ez çûm min dî vayê lewha girt xweşik. Berî heftîkê em ji xwe hevdu daxuyin yani min jê wala lewha de xweşik kir dî ji henekî ji min got yani enwana te çi. Fe المهم hedesek çêbû cem yani. Yani xwarzê Ehmed Zekî gelek silavên jê re. Rabûm rabûm jî kêfa min hat rabû ji ji aîlê hevalê xwe min rabû neşira. Min kir post min neşira. Min got vay vê sibehan sibehek xweş bû vî camê han hişt îro kêfxweş bibû. Û dûra min dî bi rastî min dî tefael gelkî pêr bû yanî ji dost û heval û aîlê û xwarzê û xwarzê tên me dost û zarokê me kêfa wana û dost û hevalên dijî kêfa wana gelkî jê re. Fe gelek post ser çêbûn yanî. Yani المهم موضوعك طبعا يعني نولو gelkî بس بس مسلي يعني ومحترم يعني فاين rastî kêfa kêfa min gelkî jê re hat yani. Kêfa me anî mesela kêfê de yani divê mesela hanê yani. Lakin carna jê mumkin hebe halatin henin carna jê mirov yani mesela ezak heye فردا مهم yani اعلام de xelk pê dihesin ev zahiran ya mesela uca eşkalê wê nahen yani. Uca hinka hin tabi hinek heniş xwe kiriniş bo xwarina û dronkî de kesrotê xwe dibin datixin. Yani her yek بشكل استعمال طبعا dûra de صفحات çêbûn web yani Facebook wextê derket تعدى حتى الهيكلية وآلية karê internet kişî kir lê yani page henin yani û grup henin yani di tiştê dijî li hundirê Facebook de henin dikare sefhakê çêke xisûsî ji bo telîmê مرتبط bi navê te ew heta ne مرتبط bi page li halê wê nabî yani. Xwa min Riqiya Riqiya digo لا تعول على سكانه أي أمل فكل ما فيه قد يختفي بكبسة زر. Xwa min Riqiya tişkî dibêj dibe yani بمعنى أنه hevalê me tê de ne hevalê heqîqî ne zûlo jê fêm dikim yani. انه ممكن روك رجعنا هاي باعتبار تدي عالم يعني عالم افتراضي، لكن انا طبعا حنجي فروي علاقتها هنا بوي بعالم افتراضي شي بوي يعني وجانا جي تواصل نقبا حد قد هي براستي يعني او فصله كامل نقبا وناد بلكي بيجي يقولوا مجحف يعني زحمت كل كي جدود فصلين. قدمنا حكى الفيسبوك اصدقاء لا حصر لهم، لكن قد لا تجدهم بين صديق بينهم صديق حقيقي. وجهة نظرك محترمة يعني كيف ما جيرتي خام رقيات بيشي، لكن دي يعني بالنتيجة وجهة نظر يعني. لكن طبعا تم بيجم يعني مقالك نيسان سردي مثلا هان يعني مواجهة جي مثقفين وجي كسيك يعني Gelek ji musaqefîna û ji navê mezin û siyasînê mezin di nav coga wê çûnin, di nav ava wê çûnin hî ji wa werê gulwî yanî. Êm raya minî şexsî dî, gava va bi netîce rayek şexsî yanî. Yanî Facebook nabi waqe yanî. Nabi waqe bi netîce. Û hurûbêk tê tişê dibin yanî, ne hurûbê heqîqî yanî. Û hurûb tê tişê dibin yanî. Hurûb tê tişê dibin, dawet tê tişê dibin, xwarin tê tişê dibin û Facebook bûyî heyatek û jiyanê dike eno alemek muwazî ji alemên heqîqî re çêbûyî yanî. Xelk tê hejevdû dikin, xelk tê tizewicin, xelk tê tixeyidin hevdû, xelk tê ticaretê dikin, xelk tê yanî tê dixesirin û siyasetê û hesaba tê çê dikin. Tişkî wilo çêbûyî. Em got herim zê dûra tişo qala tehekumê de tê komentêk heyî tê bike. Ew tehekumê tê çilo diwana bike. Û tê çilo bihêlik ev komentê hat, komentê yanî te postek danî tê çilo bihêlik ew mulahazatek tên eceb bela xelk gişt bibînin ya bela hevalê te tenê bibînin ya bela hevalê hevalê te jî bibînin. Tu hevalê te, hevalê hevalê te tenê. Ya bela yekî û şixwe ne minasib tê çilo lexw bike yanî wê posta yanî. Yanî ew telîqa wîna. Komenta xelkê dikare tehekumê tê bike. Û hor ha mirov kare hevdu hezir jî bike yanî. Wextê yekî hevalekî ya yekî dikare wîna hezir bike. Û carna jê şixwe hinek ji mirov tên diayetin ew tiştên ne yanî ne munasibin mirov wana hezir dike yanî. Yanî herot tên carê hinek hene evê suretê xwe diçînin û evê yanî diayet anin mirov wana yanî hezir dike. Û طبعا Facebook xwe jî diayeta diçînin lê nû. Facebook xwe jî can yanî tedî mirov erbahê na ne ser îstemalê tenê ne ser diayet anî yanî. Û طبعا ser îstemalê nişî. Yanî înternet difiroşin, înternet data yanî data malumatin, malumat yanî heqê peren yanî. Û gelek yanî, gelkî gelkî. Em ê dûra binerin bê tê çilo telîqata bisenifîne û em ê bêjin bê tê çilo blok bikin ka tê çilo hinka hezir bike ji bo êk yanî êk tedî tedbîn ne minasib ji te tê çilo wana hezir bike. Pirsek li vê yekê heyî Sîpan Şêx Îbrahîm Sîpan silav jê re alîkarî jî mir dike. Dibê إذا ممكن تشرح لنا استخدام الفيسبوك من الناحية الإيجابية والسلبية، وإذا وصل المستخدم في مرحلة الإدمان فما العلاج؟ Birayê Sîpan yanî tu jî muxtes e, tu jî mesela dirust e. Mesela rastî wek min got tesîratên gelkî gelek in û yanî ê terbewî û îctîmaî û nefsî û ana yanî. Evaya piçkî min gavek din ser xorta gotibû bes ez ana ji bo pirsa te ez ê ser biqewîzim ez ê wê najî bêjim yanî. Ez ê wilo bêjim birayê Sîpan lê evaya mewdûyekî muhim e bi rastî û spasiya te dikim ser pirsê yanî. Ewel şî Facebook nahêle kes iştirakê tê çêkê kêmî emirê 13 sal. Divê piştî yanî 13 û jor de dikare ji xwe hesabkî Facebook çêke. Bes ê emirê wana kêmî 12 sal, 12 sala be Facebook nahêle. Allahumma nebêjî yanî. Yanî yek hîn çûçik zarok biçêke û emrê xwe mestir bike yanî ew dûra bi hesabkî wehmî yanî Facebook bê behs wê lexw bike yanî. Fe ser 16 yanî la ser 13. Ser 13 êm em dibê qey a gelkî girind ez dixwazim ji wer bêjim divê em zarokê xwe rûnên yanî ê 13 û 14 û heta 20 jî yanî heta 18 jî em tedî mano wana îtîbar dike zarok. Heta 18 jî. Qanûnên jî yanî. Pêş 13 heta 18 5 sal di wê yekê de hene. Ewana di wir de divê mero yanî gelkî hezir be ji wana ji bo ekstrîm û ev tedî yanî hinek henin ev yanî munezematê îrhabî, munezematê yanî ê muxederata û yanî gelekî dûdirêjî û hedîs bi rastî weqt tune gişî bişerhên û tiştêk em dibihîzin carê ji xelkê yanî. Ehwal û kewaris û caran tê de hene. Fe divê mero ji wana bişerhîne, wana rûnê, bê min lawa Facebook wilo yê, divê te mesela yanî nesaih a muhim û divê ji wana bêjî bê ev kesê xerîb çênabe tu wana qebûl bike. Çênabe têkî qebûl bike hevalê xwe tu nizan bê kî ye ew ya. Ya li gor ew tenê dibêjî yanî. Fe ew ne yanî divê tu ji wana bişerhîn. Tanî şî a gelkî muhim ên bi diraya min yanî divê mero ji wana bêjî bê law ji me re bêjin bê çi bi der çêdibe. Yanî fikirî bi me re heta xelat çêbû bijî yanî karibin ji ahlê xwe bêjin ahlê wana bêtir karibin yanî nav derxin fî hal yanî pirsgirêkek çêbibe. Yanî divê mirov ji zarokê xwe bêjî bê exî bes serîh bin me re biştaxilin bê çi bi wer çêdibe yanî. Bênema tu wîna bihêle li halê xwe tu nizanî bê tu ra çi pêr çêdibe yanî. يعني درن يعني مبيست بابا جاري مزن يعني اسطنبول، لندن، موسكو، انا هذيك مخدرات دروجين زاروكا استعمال كن ريا فيسبوك يعني دنوانا دورا تدخل بندار كده وتدخل زاجد لانهم استعمال كن يعني طبعا ال sexual ويجبو يعني جبو يعني علاقات جبو زاروكا وسكسي وشي يعني اوجي مشكلات مزن دي مرو زاروكا خو بيجي يعني سر 13 سالي انا قش زان بفيسبوك شي قش زان يعني انا نفهم هنا عمري وانا نبوي صالك هنا نبوي صالك 11 راجين موبايل وكمبيوتر عم جاريك تين تليا خالو اللي تخن ولا اللي تخن يعني. فاي عمري وانا سال سي سال زانن كاربين يعني ايباد وسراني خضر خن فتويت ايت سي ايت سي سال ايت سي سال تشكي غريب شيء يعني راستي. فايه ده ايه نه سال وده سال وازدا وازدا وسيزدا وانا شكون هو بلكي خورتنج ماشي اجماع دوي دوي جوي هذا ماشي وانا شيء ما كتير يعني. بس إمز بقى قلت مهم مرو بونار صريح به مرو مخاطري ناج ونار بشرحيني مروج ونار بيش بتشنابه إيك وانا ناس نكي برا وإيك تجمر نبيش بكيت وانا قبول بكي وتشنابه تشخكسية قيم بكي مهما يكون شو قاعداك عامة وإم براسي بلكي بشكي تجربات من دريش هي دريش كده لأنه أولا الإنترنت وانا دركتن أم تيت كارت يعني زودي يعني قل إم از يقين ناكن كسهبه نكت بمشكلات يعني احتيالي دا انترنت هذا كيف ممكن يعني قل لي ما تواجهن يعني بتشكي عندي حذر شو بتشكي يعني حذر ما تدري بس جانا جيت جانا جيت تيش ترى تشكي توينا درد ولا نولد بكر يعني كيف بلا كس خرازي تنا كيف ممكن بواجهني مشاكل يعني لذلك اف internet safety قلكي مهمه وبلكي خوياي ايرو تيري ناكي يعني از روك دش دورا جير تشيكن. كيف يمكن كيف صديق بكيف يصبح مصدر مالي لبعضهم؟ طبعا ما انا ما خليك كسر تشيكر بيدي له قسم فيسبوك يجر ب marketing يعني فيسبوك marketplace for فيسبوك marketplace سوق فيسبوك يعني تشتغل سد فروشن خلك يعني فيا تشكي بيقول معروف يعني افيجي وقت بيكاون استجي براي صديق امج ملتي خور بيجن ايج ما بداري تكن ايج كاريونات النبي فيسبوك مجال هي جي تشوار كاركي تيت بك وتشوار شغلكي تيت بك تشوار متجركي اونلاين بك يعني تيت بفروش بضاعتك يعني سواء مثلا سيارات فروشي قميصة فروشي تشكي زاروكا فروشي تخوارني فروشي تشبه من يعني خلق فتقارب فيسبوك group مجموعة تشيك او مجموعة خلق تشيك بكن يعني مرفن ما مثال يعني وابجي بشتك برسا براي مي يعني براي مي سيباني ابجي جزء في داي ناي يعني وازي بقرا برسا لي انه خلاص نبي برسا براي سيبان براستي بس مو ابجي روك هاد برام بوزي جوار بيجم دو بير مرتشبو لمديادي وايستلي الكردستاني يعني التركي جواري بابو قالي مي واندرا يعني فمرفن من ودك خلاني من لايستلين يعني ف يعني عزا تشيبوت وانا تشتغلين او بخك سنعتي وانا يعني زيف وزيارات شيء تكنش صادي حزاري صالات يعني جي زيف وزيارة يعني تجاري زيف وزيارة ايه دست تشيكن عند عندك وجي وانا مظنهم معملي وان وصدرين بنيك جبريت فمجواركم بشتي كورونا شلو شو شي بي والله شغله ما باشي شو باش شغله يعني شلو ما انا فاي tourist والسياح نما درن ودك يعني انه تدي كنيسه مدياده يقول لك مشهور خل درينيده يعني سياح قال لك تشوني الحزاره بري من يعني تقولها امسر فيسبوك دفروشن يعني متي مش ايه درجة تليفون فكر او شي خالانا ميتتي مع زاك شاكر يعني اديش وياجي يك وانا الميرسيني ابجي لا برافو يعني راسي تشكيني هو الجمل في داي يعني ابجي براي صديقي خالد ذكر ف يعني ايه بضاعتك جمع حتى معلومات بين يعني علم ببضاعتها هنا ستاز مثلا كارش خور صفحه ايه خورنا كارش ايه تشكا كار ايه تريكو يعني شبه جزء في داي ناحيه يعني اما فكر برسا براي سيبان انه برسا هنا براسي قلكي فري يعني ايجابيات وسلبيات باختصار قر النظام انه اما مسألة دي وجهة نظر دي يعني أنا إيجابيات تيدي فيسبوك قلت مهم لأنه معلومات تيدي يعني تكارت سرعة وصول المعلومة تيدي معلومة زودك يه تلفزيون آخر ترى فيسبوك تلفزيون آخر ترى فيسبوك راديو آخر ترى فيسبوك بارتي آخر ترى فيسبوك حمد تشتي خور ترى لأنه شبكية ويك جديدية كي ودبي متواليات يعني رياضي وزود زود تشتي يعني. ولذلك وقت 3 مليون إنسان مصر دركتنا توريد دروك دروجة يعني دورة فيسبوك تيدا 3 مليون إنسان زحمته 3 مليون قال لك قش مزانبن قنوي مظاهرة الكوتشيبي بهارين يعني. فلذلك دورة هنا إيش بقولوا أم خلق دورة هنا هي لأنه معلومات فقلك قلك بايا بايا مهم. وآ قلك سلبي آكس بيجيم قال لك إيش دوستو هفالي وحتى إيش خرازي حتى إيك أمونات بين جراشي أز شخصيا أز بقول وك وك يعني وك يعني برموزن يعني نا عادي يعني تبيني جراشي فيسبوك تاني دعايشين يعني فنانك اديبك كتي فيسبوك تاني يعني اوكي فيسبوك باشا لانه ايه فنان يعني نتاج هنا فكري هذا موسيقى كارست راني خوش خلكير زو بيجي يعني فتشكي تشكي باشي يعني ايجابيات هنا ورده هنن يعني فنان مهنن يعني مامي ارارات وجوان حاجو وانا 50 مليون متابعين هنا هنن جوان حاجو باش يعني تشكي سر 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 بلندي يعني طبعا دي استعمال يعني انا جوان حاجو ال social media استعمال لك فيسبوك انا تنمشي يعني ندرس طبعا نظام دين اريج كيف ما قال كي جيرتي يعني سلاف زير يعني وقت اسم مشترك داخلين اي نور إيه حسب حركه كيف هاي ناس شرتي يعني يعني فرده تجميع افكار هاي مهمه. بارتيار يعني مهمه، بارتيزانار مهمه، وخاصه كرد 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 شعبك مظلوم منه معروف يعني. ملتكي مظلوم وحقي وانا ونداي هي يعني. وجمينة وانا برن واوجي باشكتين يعني شعبكي نتيجه شعبكي امريكي نقلكي يعني ناجوا شعوبي حدايق يعني فرقه حضاري جهيه. شوانار قلكي جرينجي انا بزانبون كاربين يعني يعني تحكم تيدكن في ديج استفاديج ايجابيات هناك سلبيات هناك. براي سيبان يعني ام دوست من انجليز باش يعني لانه ولو بشكي integration وشي بوستي وانا نوك يمي كردان بوستي وانا مفيد. انا المانيا بتجي يعني بلكي دوست ما يقول ما قدرت كان ايج integration وارشوي ايج اندماج وارشوي وشيك يعني تذاكر من بوستي المانا وبوستي انجليزا وبوستي حتى تركاو فرسان نوك ايمن اما قال لك يعني سيبكبونتي هي يعني قال لك تشت لان مسؤوليتي هي يعني اي وانا تشكي داتخين فعلا اق مفيد يعني واختصاصي يعني. وخذ اوجي يعني اوجي احد نصائحي انا باش شنابك قال لك بوستا داخل يعني او حتى قال لك ردود ابكي يعني احترامها تشغيلي خور بقري اوجي مثلا سلبيات يعني سلبيات مثلا قلت لي وقت مثلا سروني يعني يا اخي الفيسبوك لا يطعم يعني خوارني نادته وشهادات شهادة نادته وشغل اشترنا بينو كردستان اشتر نب فيسبوك كردستان شيء بكارو خباته بعلمه شيء فايه قدر مثلا ده ساعات اثر فيسبوك داتين ام قش بكارتين يعني براستي وام قش از خو جانا جي لانه از جاريت خوينم يعني فتعدل خونا ما كري يعني مش شخصيا يعني اي حر حر ما من روايات دودا بيتن يعني انا صالي زي كيد فتاثير ما قش ابوي يعني. لكن ابايا قالكي يعني تفرد منها سلبيات وايجابيات هنا يعني بمعنى وقت وقت ضيعينه باش ام قش محتاج تسليين وام قش غربت لين وفيسبوك في ديل ما تكلم مخوه بري خد بين دوست موبايل ام اخباري وانا ناستكن يعني ابايا فرد ايجابي يعني. لكن زي دبونا يناشي يعني معناه يعني الزائد اخو الناقص، الزائد اخو الناقص زي دبك قال كي تبدي ديت خلاطردك يعني توازن جير لازم راي سيبان وقال كي سباسيات كم سر برزان لانه انا يعني يعني تبي يعني مجي مجي انا فردي اكيد نخلص برزان يعني برزان ندواك جرد يعني ويعني خوش كسروني طاب نربي سلبيات وايجابيات هنا براستي تشلون يعني و باشي ام قش خوندفان مثلا وام رابطه خوندفان ونيسكاران لكن ji me gişar لازم e em xwe biraciînin yani. Çiqasî على كل حال application di Apple û derketî bi çiqasî kar dike yani. Çiqasî Facebook kar dike, çiqasî çik bikire dî تقرير derdikeve اسبوعي yani. Yani ji bo xwe re bêj bi exî eva hanê ne rast e em her carê gelkî wext lê çi bikin. Xwastin a zaroka. Ji bo zaroka jî. Ew vegerim ji mesela zaroka ew jî danî bo yekê application jî hene û çênabe divêt midda li ser kar dikin divêt ji wana bihedidîn. Û divêt carê wana biraqibîn bi hevalê wana kînin yani. Ê emrê wana 13 heta 18 yani. Û ê min dira min heta piçkî 18 bêtir jî gitka mero karibî yani. Lê mero nasiha ne yani car dibêjin yani. Bonya Cegerxwîn, Bonya Cegerxwîn ez gelek silav û rêz û silavên germ ez te dişînim lê nû tu dost û heval e û teîza ber dilê me yî û hema yek fî qîza Cegerxwîn e. عيسى ابراهيم باستخدام الاعلام والميديا من شانها ان ترفع الكرد ويحسن الاعلام وفن استخدام وسائل التواصل الاجتماعي بشكل علمي وعلمي ادخال ذلك في التنظيم والاداره. Gelkî giringî pirsa te birayê Îsa gelkî muhim e ez gelkî spasiya dikim ser vêna belkî me jî piçkî qala êna kir bes awa te jî xweş kirî tu yani birayê me Îsa dibêje dibê dibêj Kurdar bêtir giring e va tiştên îstemal bikin lê nû tebî abir القارات والحدود yani. وبالتالي فرصتك تاريخي هي ji Kurdar e social media xweşik îstemal bikin ji bo ku heqê xwe yê windayî pêk bînin yani rokê roja. Û ji bo karibin rokê roja yani tedî yani tedî wek dibê hefsarê partîzanê xwe qiyadatê xwe siyasî wa bigirin lê em bêqeyb faşil in. Yani bêqeyb faşil in ême رأي مني شخصي لا يعني يعني او رأيك شخصي بس لا استثني احدا يعني. بس belkî di Facebook wana yek karibe wana piçkî kontrol bike yani. Qiyadatê xwe siyasî lê nême em bêqey 100 salî va qiyadatê siyasî ê încazat nekirin li ser erdê yani. Wana bi netîce tuqas الامور بنتائجها. Ev 100 sal Kurd dawa Kurdistanê dikin, her her vedigerin û xirabtir dibin û 30 milyonê Tirkî wa winda bûn û ê di halê wan nete halê ê viyalî viyalî viyalî. Facebook gelkî giring miletê Kurd وسائل التواصل الاجتماعي يعني social media Facebook بطريقة علمي واكاديمي استعمال بك ولذلك vê cana jê wek bên nedwatin çêbin muhadaratin çêbin di nav rewşenbîr û nivîskarê bilind de efkarna ji vî miletê deynin bê çilo newlo û hema wilo bimeşin û gotra û bimeşin û qetî û yela û pez û bimeş ew yani mesela ke did dime. برای عيسى ابراهيم خويا تشكيديش دبيج بين تاسيس مجتمع حضاري يحتاج الى تنسيق وعمليه بناء الوعي المجتمعي المستقيم وارتفاع الى المستوى المطلوب. يعني باش نفسها فكري بلكي بشكل او باخر ساعتها تخوش تاسيس بكي جا وكي تاسيس بكي ما انا قالك جا بايا بلكي كاري جا كاري متبه وشنديرا وكاري في جروب ما يعني بتشك تشتكي كاري بكي لكن ez dibê yani تكارب احساس مسؤوليه يعني بك يعني تبي باش يا اخي بايا يعني متى خستنج زولوك واجباتي خلاص بك حدودي خلاص او بلكي نه بدايتها ينابس بك يعني وكي ده علم علم بالعلم والعمل كار خبات وخندن او انا ملتا يعني خوندني وكار وبخباتي نفس فيسبوك ورساني تشناك وكركوكي بناقرين رايامت يعني بالعكس بلكي الدورة ويهو ذكرناه هذه يعني. از ذكر شاركي شاشة بكم شكرا ما قامني رقية من سلبياته إضاعة الوقت طبعا طبعا قال لك وقت در وقت وقت برنة وقت جهد وقت طاقة وقت شوقة وقت يعني وقت تبي وقت ثروي يعني وقت جيانه وقت حشكرنه يعني وقت ضيعه معناه عمر ضيعه معناه يعني فيسبوك بارع تضيع الوقت واستسفافه يعني تفاهاتها يعني هذه قال لك post ايه طالع درت يعني معناه الفيكي ام سر ام نلسر تشيكين محمد تشتي يعني انا هناك هن يعني يك يعني يك يك سوريا هي من اتفه يعني sorry ليش يعني بس نتشتك يعني جندين والجندان والشولان وكونان يعني بس يعني 8 مليون متابعين هنا يعني 8 مليون، 8 مليون يعني نيفي سوري. وأو هاني يعني معروفة دي كل بنر يعني تشكي نابج اصلا انه تشكي نابج براستي. ما انا خلق يعني بايا مسلاك نفسي بايا يعني فيلسوف جير لازم يعني ما مو استاذ دكتور فرزان جير لازم، دكتور استاذ مستر ابراهيم محمود جير بحللين مثلا هاني يعني. وعلى فكره مش ما مستر ابراهيم محمود ركوت مقالة في جيروكا ابي هاني كرجير يعني ما مستر ابراهيم يوسف جيرو قال ناخذ نابي ناش بيجي ناخذ كسونا تابعين يعني تشكي ابدا تشتكي يعني. هذيك تدي انا مثلا هيك تشيكن جهان جانا دركفن ولو تشكي يا هي مثلا شخور سياره خدها شو يا درب شخور كري لايف يعني من ساعات كده ساعات فان تش نتشتكي اصلا ناش تاغل يعني تكون سياره خدها شو وخكري لايف يعني سر موتور وي يا سر يا سريع يا القندا يا الجيكي يعني يا بيكون يك في شخور بربز يعني ولو درختي يعني. اوكي من سبيل النكته غمناك بس معناها مليون التدنرن معناها او هان وقتي وضع يعني تشكيلات وانا يعني وقت عندك شخور خوندن كربانا كارك كربانا شغل كربانا شخور يعني انتاجك بمعنى مادي كربانا وشي تربى جوانار يعني. لذلك مضيعة وقت طبعا. هي وقت قال لك نما ازي مشاركة شاشة بكم كلام ورا وازي هناك افكار شوي ودورا ازي ابراهيم عيسى فن اداره وقت وزمن ومكان تاسيس مجتمع افتراضي في الميديا يطور الوعي الكردستاني والتقدم الاجتماعي نحو خلق انسان كردي. راستي اني ام استري بس راستي معناها جات فردي اي روشنبير يعني ملت دفي ملت كرد زانبه ملت كي پاشکەتیە نە پێشکەتیە. divê yani الاعتراف بمستوى خو او gava ewilê gavkê pêş dibavêje. Divê em xwe nas bikin. Ême li gor me dinya dît û miletê xelkê di dîtin, miletê Kurd paş ketiye. Heger jê werek pêş ketiye bê mana xwe nedire yani xelet yani xeletek cîkî dihebe yani. Miletê Kurd miletekî nezan e. Zanebûn jê re lazim e. Wahî jê re lazim e wefa bira îsta ez wîna jî her du wilo dibêjin yani. Lîzalik wextê karkî tiştî dibike divê tu wî karê ham zanebûn bike. Mane mobîl û Facebook a xelk a me gişahî yani a Kurda gişahî yani. Ez birqe a Kurda gişahî yani. Yani ê emrê wana ser a yani teqrîben a giştik. Ana ma zanim xwe me xwe me û dostê me wek mujar kum hevalê min li gunda hawayî berko yani Facebookê wana hene yani. Wê şivana yani ekîbê wana hene. ف بس تشلو بكفاءة يعني efficiency يعني استعمال بك. تشلو استعمال بك شبو قد انتاجه بك يعني لانه مقياس دوردي يعني ند بشتغل جاي كي بالسر فيسبوك تيد والله از از يعني از علي كي بطين بس نولو يعني درنا تكفن وك يعني سر تلفزيونها وسر جزيره وسر تشيكي ويكتب كرد ويكتب وتابعنا هدو فردو وجواري يعني خلكيت وهمين انه فاي يا ابي هان ربحي ابي هان ربحي وين نقاش هان وكانه يا عرب ربحي سر كرد يعني نولو ها مثلا ميديا خطورة هي يعني هنك هن استعمال دكن ميديا فلاسفه يعني ايه ايه جا ايه تحكم الدولة دكن يعني وانا وانا توجهني يعني فدوي مرو شيار بدوي مثلا بدوي مرو زانك خو علي خو شيار بك يعني تشيرو قال لك الجمع هنك جوار بيجم وايه مرو كذا مرو يعني بتشكي تعابين يعني ليه مرو تعابين جزوار قشي قشي بيجم يعني يكي وك مجاري وقت يعني اجوار بتشب مرجع لي تشيد بن وطبعا ما جار تشيد بن يعني معناه ما مجي يك جوانن ومجي ما وكبون يعني بس جانا جي بيكون يكي هاي خو قريب بلنغاز يعني زاتشي بيكون درواتك يعني يعني ايما التربيه دي باش زي بناش ور بيجم ايش كلام ور غمناك دور هذا الموضوع خلينا اسبقي تشتم بيجن اسبقي كيش مهم يعني بس تشتك اشتغالي بانجليزي جوار بس بعربي جي زي كردي جوار بيجن قال لك مهمه واستفازم ايك ما مستبن يا ايك ناس Tiştekê em jê dibê, yanî bi erebî jê dibê tefkîr neqdî. Critical thinking. Critical thinking. Hîn ez carê musteşarê wezîr bûm, ev 10 sal me Sûrî kar dikir bim critical thinking manacê hewlo bikin yanî. Menahicê Ewropa 30 40 sal wilo yanî. Yanî bi mana di menahica de, di curriculum de, wextê di menahica deynê divê vî cinayna esasê ya êna dûr hebî yanî. Inu bê li mejiyê tilaba, divê mejiyê wana hakim bi yanî. Bifikire bê ev çîroka han rast ya ne rast çîrokek bihîst yanî. Yanî yek hat destê xwe kir bês feqîr im eceb wê biravê han feqîr e ya nesab e. Ji bo ez pere bidê diyar nedimê. Yanî bit ya yekî hat got wela em zalîkê betêm tê baş e ka te çi kiriye? Heta te xewlo kiriye yanî. Ya yek hatî bê wela ez şairkî kurka yanî kanî hinek henin pê yanî bala xwe demê Kurd gelkî qelsin di vê noqta. Gelkî gelkî qelsin di vê noqtê yanî. Tefkîr neqdî cem wana tenne yanî. Beynema yanî bi mana axir zû bi dû derewa dirin yanî. Yanî yek ji wana tê dibê wela ez zeîmê we mim û ez tedî û dibînin ca bi hezara û milyona du ew wan faşil yanî. Ev 20 sal, 30 sal, 40 sal tişt nekirî yanî. Baş e. Ma ne zêdên biqeyde tişt nekir 40 salî mana xwe mana xwe faşil yanî. Tefkîr neqdî divê hebî yanî. Ez ê çîrokê terîqakê dijwer bêjim heke yek ji min nas nekir yanî. Keçika Ewropî xortik bixwaz ji xwe biarif ser wêna yanî. Li popê çû ji xwe bîra kir vexwar dixwaz biarif ser. Maşî hal dating lo ne mişkile yanî. Okey. Ew xortê han sîwan kî bê? Sîwan Kurd bê wala Tirk bê wala Îngilîz bê wala Brazîlî bê. Xortik dixwaz biarif ser keçikê. Keçika Ewropî zû jê yaqîn nake. Wextê jê çav te xweşik û xweşik û delal û hişte dikim hurd wê zû jê yaqîn nake heta tecribe pêr neke yanî. Ême çima li inu telîma wêna ser critical thinking çêbûyî, ser tefkîr neqdî çêbûyî yanî. Yek derdikeve tişkî yanî heta xeberek ser televîzyonê tê gotin ji xwe re muhakeme dikir bê va thewra çêbûyî, ba bira thewrê ya ne thewrê. Mustalahat şikilenen yanî. Beynema cîk dik yek bê wela ava han gulo te dînş ke xelkek şa gur da duwîna yanî. Ez ji wer dibêjim yanî yimkin yanî ez asil ji bo vê tabîra nim naxwazim bi rastî tabîrê rûs tamam bes cana jê yanî 8 milyon Sûrî yekî tabînin min etfehma yekûn. Tişkî nabêje. Aslan tişkî nabêje. Yanî aslan naştaxile. A, e, ye, o, o. Hew wilo yanî. Mana xwe xelka îzen mana xwe avê han giştik tefkîr neqdî cem wana tune ye. Û ella avê han ne tiştekî. Çima te her du du yekî ji xwe tiştek e. Yekî tişkî dibêje yanî. Ew tefkîr neqdî tişkî gelkî gelkî muhim e. Û di menhecê me teb'an tune û hayê sîtê tune û hayê wezîrê terbiyê li Kurdistanê jê tune û nizanim lê çî yê û ji xwe ê li Rojava ew esasen vê modoyê gişî nizanin bê çi yê, nizanin bê çê. Lê menahij ne kitêb in. Carkê ziwana ştexin menahij ya baba ne kitêb in. Kitêb tişt biçik malumatê de bes menahij kitêbe mestir e. Teklîf wana kut wala menahij ma xeyr kur te ne menahij xeyrandin. Men linu menahij medrese ne, menahij istazin, menahij te çilo vî yani çi dixwazî ji nizama telîmî ew menahij e. Û dû dirêj e çîrokan yanî. Ez ê şerekê bikim xeyo saeta we gelekî xweş ji bo çikê we. Ez ê şerekê şaşê bikim kanî. Share screen. Lêno ez ê wext ebeden gelek nema. Û ez ê jî herim ser Facebook li vê dekê, avayê Facebook. Ji xwe Facebook te dî em ê ji wer bêjin avayê, li vê dekê, se heta dekê dibekim ma wî, lêno ev averê bû. Avayê. Minî şexsî طبعا ne mişkile tişkî. Ewel şî home heyî li vê dekê, yanî a mal malbata me rûpelê malê, em jê dibê dîwar yanî, jê dibê yanî wall, ew home. Yanî wextê ew cîdar e, ew êk xelk tişta min ê bê kî dostê te hevalê te, dostê me hevalê me êk ji me êk tişta nîne. Fe ana mesela va eva han ana li dar e, way ez ana hîn way ser kar dikim û berî wê naca va evê han hinka vayê mesela birayê Ebdulwahid Ezak danîye, Ebdulwahid Elwanî, طبعا mido ezayî nakir gelekî û xisaretkî gelkî mezin e. Şêx Abdullah Heqî Gulal wefat kiriye û me ezayî nakir û wayê ana çîkayna daxistin. Li vê dekê jî va hinek me heval me Îngilîz ew jî ji xwe çîrokek wana heye. Ve her yek çîrokê wana hin vî şeklî hene. Ev jî diayetin ji xwe, ev jî diayet. Ev ê hanê jî dostekî min e. Kanî, ev ê hanê jî, ev jî xwarzê ye, ev jî û bi talî min e. Ka ez dixwazim bes ez serekê bisekinim tişna tehkumê ji we bêjim, ser tehkumatê. Ala kul hal. Ne mişkile ye. Vay heşt notification jî min hatine hîn min wana nenerî û eva hanê a Messengerê û eva han ji bo tu her sefha xwe şexsî wa ya gelkî muhîm yanî. Ev ê vê dekê cîdar li vê dekê. Ewel şî wextêk te postik dî, taban hûn giş zanin vêna, mero karin like lê xîne, ana eva hanê, ev posta hanê. Ez ê piçikî tî jor de bibim. Hevalkî winî pizza çêdike. Hevalkî winî cihû ye û dostê min e û vegetarian e û pizza çêdike û wayê ji xwe tiştek dexistî avî. Avi, if you hear me, I just send you my best greeting, my warm greeting to you. Belkî guhdarî jî bike nizanim. Vay ji xwe re bêva me pizza han çêkirî û tişkî ji xwe re dibêjî yanî. Fe êm mesela kêfa min ji vê xwarinayê nar bê yanî, ez ê jêr bê like, ez ê jêr like kirî. Ez ê jêr bê like. Taban ca ana dûra Facebook tewirandin yanî like çêkirin û kêr çêkirin û ihtimamê te dikin yanî û hizn çêkirin û ji heft heşt dikin yanî ewana. Vir jî te mero zane komenta mero kar deyne yanî. Komentara mero kar jêr dûr bêjî, bê ala vahan bravo ya tu tişkî jêr bêjî yanî. Ew jî divê mero yanî nasihat gelkî muhîm heye, divê mero piçkî vê dekê de bi qedr be, bi hilm be, marîfet be, polite be. Yanî ne înfîalî be, lê Facebook her lehzakê tişkî ji mero dibêje. Fe xelk înfîalîn carê, rasan li hevdû vedigerînin yanî. Bes ki bêhna xwe carê yanî xwe nefes, wek dibê, te dî misilman dibê salli ala nebî. Te postik dît, te tiştik dît, te cê aciz e. Yanî dikare bi zimankî xweşik bêjî yanî. Ne bi zimankî wilo, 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 yanî dej û bi îngilîzî jê dibê overreactive. Yanî zêdî, yanî okey, kêfa te şikir nahjêr bê, wela bahan ez, yanî ez ne bi te re ser vê nat yanî. Ev tiştê te gotî ez ne bi te re yanî. Û hew, ma çima te jê re xebera bide yanî. Ne, yanî carna jê ne minasib jî. Carna gelek dikevin nemuna. Yanî êm ez dibê yek bifikire, wê piçkî karibe bêtir munasibtir tişta ji hev dûr bêjî yanî. Ana êk ez dixwazim, tiştêk ez dixwaz vê kê ji wer bêjim yanî, yanî taban şêr heye, ji bo eva vê Erîka hevalkî me yê, ez mamostak bû, li welatek berê ez lê bûm yanî, li koleja me lê kar dikir. Va tiştê gotî, va dibê çi dibê, va sualek heye ser teaching û hurç, muhim tişkî dibêje. Bes ez bixwazim, ez jî muşareke bikim ser sefha xwe, we hevalê min jî derkeve. Yanî ana êm hevalê name, vaya cem derketî. Bes ez şêr bikim di vir de, yanî muşareke bikim, wê cem hevalê min jî, mesela dor hezar hevalê min jî henin, wê cem wa kiştika derketî. Ca gaw jî muşareke bikin, fe mewdû hev cana jî mumkin gelkî, gelkî muhim bû çê. A ez dixwazim ji we bêjim, bê tim vê qorzîka hanê xêne, yanî ser navê xwe vê kê edadat hene. Edadat xisûsiyê vê kên. Jêr dê privacy setting. Edadat xisûsiyê ez ê ana ez ê bi kurtî qal bikim û ez yeqîn nakim îro mer xelas belkî mirov dijî çêkin. Lêno ez dibê qey gelkî giring belkî muhim. Ez dibê qey yanî. Fe tê here setting û tê here, te dî va hinek tefasîlên dijî divê gel, tu çilo dikar derkevî ji sefhê yanî. Log out çêkî yanî. Bes ême em ê herin setting. Edadat yanî. Çi edadata? Li vê dikê edadatê am henin, general, edadat li amê henin, yanî navê te çi, dikare navê xwe bixeyrîn li vê kê tê edit çêk û tê navê xwe bixeyrîn. Yanî dikare navê xwe bi ca bi erebî deynin, bi îngilîzî deynin, ew bi her duka deynin yanî. Û username a te jî heyî, yanî dikare wêna jî bixeyrîn li vê kê, dikare edit bike û bixeyrîn. Û e-maila te û malumatê te yê şexsî, dikare telefona xwe jî deynin, malumatê şexsî. Û taban dikare jî ana, tewran dikare sîrê zatiyê, sîrê zatiyê a xwe jî têxê, malumatê xwe yî şexûl û ana jî dikare têxê. Fe evaya baş muhim e divê mirov tê bixeyrîn. Ewa taban ser mobaylê jî derdikeve evaya. Ana ew malumatê tê çilo, a tê çilo derbas bi ser Facebooka xwe yanî, ne ji cihazê xwe derbas bê dê. Ew bi xwe divê mirov gelkî muntebih divê nade. Bi ne ji ser cihazê xwe derbas bê dê, yanî xelet dikeve dê. Ê ana cihazên rastî ê kar e yanî, yanî ê hikûmetê jî. نيمني شخصيا. لذلك اصلا يعني من افعال فردانيين انه يعني قارن شركتها ما قارن ببين البلديه، يعني شركتها البلديه شغل يعني فقارن ببين يعني London Borough of Camden افاي قارن ببين بس انا شفت كل شيء يعني بس الكمبيوتر يعني من مشكله فيسبوك مسموح له فيسبوك استعمال يعني جانا جاي بركي كارد قام نجاح جي واتش كنت بركي او جي سلاف جير لان او جي مرت بيف تي في دي يعني فدورد اوانا هنا انا اكس خوازم شو your Facebook information معلومات تي فيسبوك ودركه من فيكي تي فيسبوك انا بس اقل كي مهم ابغاني privacy الخصوصيه، privacy الخصوصيه. ازي قال بيناش وربكم الجور وقتي الجماعة معي يعني تقريبا دقة جماعة معي دورا بيبي ميكس كارو تشنا خلاص خلاص يعني وقم خلاص نكن يجي ونقصر فوق مروق تشيك privacy افاي. باش لبدك يعني نشاطاتي ته your activity كي كاري وانا نشاطاتي ته ببينه عجب تشكي درخ سر فيسبوك تسرش في الصفحه قديمه بلا خلقش ببينن يا نا يا بلا فايده ثانيه ببينه لان بلكي يك هبه لنافي مخد فيسبوك ده صفحه ما ببينه بوست عم ببينه بخوينه بس نهب عليه عجب بيل او يهان بوست ببيني انا فتكارل فيك اللي ايدي تخيني تحرير يعني وتلفيكي اجا افيكي افاي اشترت بجد افا مثلا شي تجير بيش بخيو نا استخوازم public يعني عام خلقش ببينن يا بلكي تبوست كي داخل شو تنير يعني بوك رجع ببيراته يعني تجير بي just me تاني انا لوحدي only me يا تبي نا بلا هفالي مشي تبي بلا هفالي مكش ببينن يا تبي بلا عام به يا تبي بلا هفالي مكش ببينن بس تقارب من الفرد افجي مهمه تقارب بوست كي داخل بلا خلق اشتك ببينن الا لا يا ابهم مثلا احمد. طبعا نقل لا ابهم يعني اكيد لا ابهم عندك احمد يعني بس مثال يعني تقاري بوست كي داخل بلا خلق اشتك ببينن الا هفالي مثلا عمر يا بلا ازاد نبين فتكاره هنكا جي نهل جمونا دركب يعني اللي جانا جي مرو بوست كي بلكي يك جي بحسس يعني فتكاره ونا او مجموعه كامل جي يعني درخين يعني جمونا در نكب يعني والفرد طبعا تفاصيل ندجي يعني وتقارب به الجم هنكا خصوصي هين دركب بوست كي دين مثلا خو زارك خوتين يعني يا خو دوسكي خبرك خوتين يعني يا سي شارك بكر تفاصيل الفرد هنا النشاطات كي بوستات كي داخلين يا قال كي مهمه اسقاطون اللي يعني اللي ناس يعني اللي بيدك افا دي كازي ذاك مؤديجا who how people can find and كن شلو خلت ناس بكن يعني شلو خلت ببينن عجب لك خلق گشته ببینن تبگرن يعني فيسبوك يكي نافيم داني بلا زير دركب ميانا يعني يا بلا انا افاري تني اكتا انا قبول بتديتن ارجي قال لي خيار قال لي مهمه او جي دبي تفاصيل انا هن بتكاربي جي تبي خيونا بلا خوانا كشتك يعني ايك يعني ايك ايك تبقر وتبينن تدبي جربي everyone يا تجربه مثلا مجموعات معين بلاقه ببينن يا بلاقه هفالي هفالي متني ببينن هفالي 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 يا بلا عام بنا كينا فندين بلا فيسبوك ام جرب كيف يا بلا قنا كستر نكف لا تنكا بحدين تفاصيل بتجي يعني ويكي who can see your friends انا كي انا هفالي ما حزار حدا بس بقيم هشتي استني ببينم كس نكار زان بكي هفالي منن يعني من مهمة قال لك مهمة قلت نيل كي زان بهفالي تكينن يعني لا قال لك شخصيات عام يعني فتكاري الفر بغيري افاياجي يعني شي تفصيل قال لك مهم براستي مثلا حدا انه كان بانست هفالي وانا كان حزار كان بينش حزار هفالي وانا تتخوازيك خلق زنبن بكي هفالي تاني يات ناخوازه فإيما من الفرقة only me يعني بلا استني زان بكي هفالي من يعني وأز بقي أنا كنت باس من فيسبوك عمي قريك هفالي مي cem we dernekevin illa yek muşterek bin neqewa min we de. Mesela hevalê te bi hevalê min bijî ma aslan cem te derketiye. Ti muşkile tune yanî. Lizalik dikare bihêlina am xelkî jî karin, dikare bihêl bes hevalê te tenê zanibin û dikare bihêl hevalê te zanibin ma eda hinka, ma eda hinka û dikare bihêl te tenê be û dikare de tefsîl gelkî di vir de heye mewdûa han gelkî muhim e, tefasîl gelkî hesasê hene wext tune giştî bêjim yanî. Bes ê min ma xwe kirî only me û ev bi qey xeyarek gelkî baş e. Yanî ez tenê. Ez tenê karim zan bê hevalên kîn. Bela xelk nizan bê hevalên kîn yanî. Vêkê dibê how can you look your using the email address? Emaila te bela xelk bibînin ya na ew ne mişkile bela bibînin. Karin email ji te bişin wextê kefa te jê neyê dikare wîna blok bike yanî. Who can look at your using the phone? Telefona te bela hinek bibînin ya na. Ev jî yanî ême mamoste ne yanî ew jî ana ev xwe ev ana hîn îşkalî nî, hîn dinyê gişî îşkalî nî yanî. Ana mesela di usulê telîmê di feraden feçena bi tulab telefona şexsî a mamoste nas bikin. Lêno te dî xewfen eno ixtiraq çêbibe di munezemeyê de yanî ew di medreseyê de ew cama de ew di keda de yanî. Lakin Facebook ana ev qewîn han kiştik bin guh xistin û rastî nizim terbewî ana yanî ana ketinik qelaqê dû nizan bê çi mişkile hel bikin. Hîn hel newî hîn negiyan ser çikê yanî. Lakin maa zalik ana êm ez mamoste min koleja belediyê memnû ez telefona xwe şexsî telefona kar heye raye ez eva han tenê karim bidim tilaba wekî di a dig bidim tilaba yanî mumkin bes talib navê min deynî ser Facebook û her car reqemek vadim giva mobayla min wê kirî nas kir yanî fed xelel dikeve hîn heleyna tineyê yanî minî ser ana haliyen nizamê terbewî hîn tê tişeğul bê divê vê meselê bikin mena qanûn ya divê bêlin vekin ya yanî wî fewda harim çê wî vê meselê de û hîn heleyna tineyê wext gelkî têna min nake va tiştê gelkî muhim bêjim ji we re yanî. Do you want to search search evaya jî gelkî muhim e search engine yanî muherrikat البحث ana yekî di Google ne mana Facebook xwe kiriye dinya li halê xwe yanî. Net Facebook de bê dikare Facebook bitabiîn yana ne wek înternetê yanî. Nizanim hegem ji vir nas dikin ji miyana. Facebook dinya ne li halê nayê yanî. Divê Facebook de bê heta dikare Facebook hanka bike. Bes di vir de ez karim bihêlim yek navê min deyne lew di Google di Facebooka îna tune bijî kare profîlan bibîne. Ve di vir de ev han jî heye, ev xeyar han jî gelkî muhim. Êm lê nûz mamoste min got ne mişkile yanî. Bes êm ez bixey yek ne gelk ne wilo am be yanî. Gerek vêna bikin naa. Yanî gerek vêna belaqa yanî ew heseb yanî yanî tu dixwazî xelta nas bikin ya na yanî. Yanî hema hat yekî ji xwe navê yekî danî yanî. Google de danî. Ya search engine de ya yanî ya di Internet Explorer de. Mi danî mesela Sîham Îbrahîm ew Ehmed Abdallah. Ê wê Ehmed Abdallah giş derkevin bela Facebooka yekî jî hebe ji me derkev ji dûra caz herim zê nas bikin bê yan kî yanî mumkin e taban tebîatê wê nayê îçtîmaî û siyasî û gelek hebin yanî. Fe evaya ana em di kuy dekê de bûn evana giş muhim in heta dê bes muhim in yanî ev giştik di edadatê xisûsiyê de ne yanî. Ev ana giştik min di edadatê xisûsiyê di qismê di qismkî tenê de ana yek ê privacy min ji wer digot yanî. Ê privacy. Ana evê di ev eva face recording lê ev êk mobile îstemal dikin kare bêlê wecê te bixwîne ji bo dûra vebî ana ve ne bi Facebook kate yanî ew jî edadatê ne di vir de yanî. A tag a tag min got ji wer pişkî qala êna bikim. Min ev jî gelek edadatê gelekî muhim di vir dekê de henin. Yanî eva ji wer pişkî derxistibû vê kanî edadat xisûsî a tag baş. Aha. Baş e. Kî kare li ser profîla min deynê tişta. Kî kare deyne yanî. Eceb yek kare bedla min ve tişkî daxe ser profîla min. Min li vir gotî only me û ev gelekî muhim yanî. Û bê li am belkî hinek dijî karin ji xwe postkê daxin ser sefha te ser navê te. Û ev gelekî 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 muhim e û ez bi qeyd vê hay we jê hebe yanî who can post on your profile. Who can post on your yanî tê bihê li bê kî ana edadatê êna van in zêpêş wekim yanî gelekî muhim. Fe ê min gotî na ez tenê karim wilo bikim bela kes dî wilo nekî yanî. Beynema yek di meselen bimana axir ana îd mîlada min hebe. Û gilayê min bixwaze mir bê tag bavê min û ser profîla min derkeve bê wella va ronî îhtifalê bi îd mîlada bavê xwe dike. بيكون أو بوستا روني ويدرك سر صفحة مش ويدرك يعني. فهو يخلق جاوب تعليقات بكن. إيه من ناحية كسلوك يعني. لأنه احتمال هي خرق نقله احتمال هي تشكي سياسي داخلي ويجمر بشيء ويصير صفحة مدركة وهي ما مقتنع بنا يعني. فلذلك إجا فرد تقاربي بلا هفالي تقاربي هفالي مبي نمشكلة وتقاربي اونلي مي يعني. طبعا عموم نكار حد نكار يعني، بس هفالي تجي كارن تاك اشتر تشيكن يعني، بمعنى او اسمها انت بو السمين بيدي يعني اختي نعم، وبالتالي صار صفحات تجدر يعني. جانا جد او بورتريك احمد خوارزي احمد زكي مرشان مثلا دوه اختي منشر كرمي او نات تاكر فصار صفحه ناجده يعني شكرا ويكرم يعني. بس قبل اعدادها هاني جم وينا داني اونلي مي وينا له كربي فبيكون صار صفحه نادر نكتي وكيد لانه او سورة مرشان دبو مختي منشر كرم بو بس كان زجير بيش كيف ينابي بس تاك ويناكر يعني. وقت تاك دكي جاي صار صفحه وناجدر اجا او يناها قوتي هوالي مي كارن تاك بكن بيكون او بوست تاك مدرخص جو يناجي بدرك. يا الهي وقتنا ما زيرو دي يا اخي دفيز روك دي بيجم يعني، بس لانه انا اي محل نصيحه مني مهم هنا دفيز بقى بيت مثلا. تعليقاتي صار خركيت كاربه لك عام بن يا به هفالات هني بن او تعليقاتي كتير. تصنيف تعليقات عمرو كاربك يعني واكومنتا يعني كاربه لك هواية تاني تعليقات يا تعليقات هنا عموم مرتين يا تعليقات شتني يا تعليقات لغو بك يا تشلو بنا بسكنين يك هذاك تجيبك وشخو بلوك هي حظر إيك تعازب كارو انا حظر جيبك او انا شيء انا وقتنا ما بس ليش معنا دفات دي دقيق مانم يازدا تشيك نقطة ولو بحاضر كربونش بوك أجوار بيجم از شير بسكنين اگر برسي دورا هبن كاشير زي بسكنين زي اگر زبان كان هم أجوار بخين بحد سيشر دقيق مانم يعني. محمد عباس لدينا 5000 صديق، لدينا 5000 صديق باشا، 4500 غير فاعلين. هل من طريقة لإلغاء غير الفاعلين بدون البحث فردا فردا؟ اها دكتور محمود قال لك سلافوريستر وافرس كل كي خوش وقافا دم قال هناك بطريقه كما يعني بقول انه ما دس فيسبوك كريه من الطريقه اكاديميه يعني اجي وتجي طريقه اكاديميه وقتيت فيسبوك اخو بك وشاغيت جروبات تشيك تكار جير بيش بخيو هفالي مني امريكي هفالي مني موسكو وقتيت تدخل هفالي تي جفاكي هفالي تي عائلي صاروا كابتا وعائلات بشكل يعني وشاغي تكار بترتاح كمين وانا يعني. اما انا يعني ناي برام هك بروسيجر كهبه كنت يعني جهب درخيني لكن تلوها بالي خو بقى تكاره واه بالي خو بقى تخ خانا كتني ديات بصنفين وانا يعني. والله مجي اخذون كري بخديس بقيت في ام يعني لو جارك وقت مرور بخوازي وكارك مهم به جيب فيديو وقت بوست كي تشيت كي جواني نفع حال وانا ناس يعني تنكر وانا ناس بس اما اج اج بنا مهم ترى از بقي برسك بنا مهم ترى هي اكتي تشلو به ل وقت بوست تشيت كي بوست كي تشيت كي تبوجه نشكير يعني فئات هذه يعني. رضوان هوفك عليك بإلغاء كل غير فاعل افضل يعني. ايما طريقات الجمع هي انفولو افجي انا إيلو مش ورقان نكر لانه ايما اجل الجمع هبالين بوست كي ولو نقل كي بينم يعني نمهم دراسه انفولو ازبنا عاقب عند مينها بالهم بس ازنما بوستينات بينم يعني او ذيك هي انفولو قال لك مهمه وقتها من بقوتا بس والله وقت لما يعني دقائق ثانيه ما بس ازي سوري يعني. ما بقول نصيحه اول مقوت مقول استخدام الصوره الشخصيه والاسم الصريح نافي خد في راس بيجي باش يكتب انجليزي وعربي بيجي ازاروكا مقال كير قال كي مصنا جبوت هنكا فولو بك وانفولو انفولو لانه إيه يعني قد انفولو تكي او بوست كده تخين تنمات بيني هفالي تي او ايه تبيني بس تي ناتي يعني يك هي انسان كعادي بوست هنا نمهم مشتري يعني. ودكتور محمود عباس دكتور يعني نفالا جروكي فالار يعني فتينا بك نف انفولو بوست كي تشيك داخل تلياخل سر سين نقطه الجور هن سر موبايلي تلياخل ودين اين انفولو. طبعا تقاربك بك انفرنج انما فرنج ده بيجي يعني تقاربنا بلوك شبكه اجراءات عندنا يعني. مثلا انه طلبات الصداقه تفمرو يعني قال حذر بقبولها وانا انا قال لك مرو شخصياتي عام به. نقطة هي عدم الانخراط في الرسائل المكررة يعني او تدي رسالات تي يعني حدثك شيء يك نجيحة يك وفاة فتكرره وحتم جمرو درت كذا حلا وينها هي. Dikarî nehêl tim cem te derkeve, tê destê xwe lêxîn û tecribê turn off notification, yani ew tikraratek çê dibin bela bisekirin. Ew ez han carkê tên dibî, nema carkê dibînî. Ev موضوع han gelekî muhim wext nema ez gişî bêjim yani. ليس هناك علم في الفيسبوك هناك يعني مقوت افايا لا تنسى بوستات كل يوم مقوت ابلاغ عن الاساءات. انا اجبو او report ما بلكي روكي دين داركي سيرش تشيكن علي عثمان جي سلاف كيت مستعب الغني تقدر تقدر برس فقر خدش وراسي دقات علي مستعب الغني علم المشاهدين كيف يهكروا حساب الفيسبوك، اذا بدك انا بساعدك. از نزانم بچ ايما از نزانم بينا قالكي نقلكي بچ علي تشترها بجاركي تليفون جمر لي مقارن استضافات يمكن يعني تجمر بيجي بيشوي برسا علي جاردي فقرني خدش وراس برسي كديجي هو كل طلب صداقه بدون الصوره الشخصيه والاسم الحقيقي يرجى عدم القبول. يعني طبعا ما إيه حقيقي بتشما يعني طبعا بين ولا علم المشاهدين ومصعب تقدر تقدر كمان تحمي حسابك من الهكر. دقاكي سؤال نو واضح الجنب بس حتى يعني ما مستع خوام ولو شناب براي براي از ناخ از نكارم كشي ولو علم المشاهدين كيف يهكروا حساب الفيسبوك، اذا بدك انا بساعدك. نزاب بهذا الموضوع هان مهم يا انا براي علي انا بشتكي حلقي خلاص كنت قارب بشتغل مقاله في مثلا هان بكن اگر ببينك لازم ده مروكي قارن ام قلك سباسات لانه علي دوستي ما هي وش جامعه تخوينه كمبيوتر تخوينه يعني بلكي معلومات متشكل جميله يعني شل جم ما مدا انا like و comment و share او جيم تشيك قناه وناكر نقاط نقاط سي نقطه هند دوز ميد control بس دقائق دي بدن خذ شوي دقائق هذا دقائق كانوا ورا سي نقطه هنن وانا قلكي مهم از بيج ور بيج بيوانا شيء بريكس خلكي خلكي انا بوستك الفيلدر كتفاي هواي مثلا هواي هواي من قابل سبحان الله قال هناك الفاجاري دركتي افي وزاركي هنا شخور داخستن دوستي منه هواي منه تي هر في بوستك بيناتشي هلفيكي سي نقطة هن بينن سي نقطة راستي نافي افي لعلي راستي سي نقطة هن تلوا سي نقطة هاني خينه تحكمي دوي بوستي قشي دوكي يعني. فمواضيع قال لك مهم هن تفرد از بتشكي جوار قرانا في الدقات هذه قال لك مهم قال لك مهم قال لك مهم هر بوستك هذا سي نقطة الويك يعني تياخذ وي سي نقطة هاني خي تيبي بين فاي اول شيء تكاره في بوست هان شخور جمخ بحفظ هنا بورك تتلي في حال موضوعك مهم تذهب كتابك بشرحك بعنوانك بتشتك به صورتك به تخوازل جمت بمينه لان وكي دوي وديوار هر نما ليت نما كارجع كرت ناس بك كينج يعني وتكاري هواي تهبت اد توينا اد بك سر اي favorite بك يعني عناصر مهم جمت جبو زوت فوستينا جاري بين يعني وتكاري بوست لغو بك جمت بلا جمت hide post قالك يعني اخفاء البوست قالك مهم بك hiding جبو نما دركبه هواي اس سي اي hide post او وك اكس تي hide post hide post هواي تنه ليخي نه بوست هان نما سر ديوانه تقدر كذا يعني وابجي قلت مهم ادي سنوز كاري ولا جي بخيو وينا يعني بجمديني شغله مهكي نما تشكيش مبشيني بوك يعني مهكت وينا بوك كانوا وينا بعقبين يعني ادي unfollow افي نافي دوستي مع افي فرد unfollow افي unfollow افي unfollow افي ماشي ما ناخذ ويش افي جا بيتزا داخل يا سروت زاروك داخل دما جمد بس ازوينا حرها فالن او ايه متبينه بس ايه بيتزا انا مهم مجمره از ناخذ يعني فلذلك unfollow قلكي مهمه قال لك هن يعني ما مهم من جمر وري ند شي كان مدنن بتكارو انا unfollow بك دكتور محمود او قلكي مهمه ما كشتكار يعني وتكاري به لي turn اخر يك او شيء قلكي مهمه turn off notification for this post اف بوست هان جبوك بس يعني حريكي والله والله يرحمه والله يرحمه والله يرحمه ناخيو فينا بس تشكي تيش مسرفه مقن راح ماخذ اللي بو هو ما تشكي تيش سوي فأبا قالكي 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 المهم وتفردي وقت سي دقائق سركتين واجر برسا قالكي سريعا لدينا صفحه مقيده كيف نستطيع ان نلغي تقييدها او صفحاتها والله روك دجير لازم لانه صفحات مسلاك دي براي ازاد علي اذا انا وقتي من ماي هل يمكن تفاعل مع بوست وصاحب البوست لا يعلم ان تفاعلنا معه؟ تفاعل شلو ما وقت ليد نر نزانك تلينا ريا وايا بس قلت بوست تفاعل قلت تجير like لي طبعا زاني ما تجير لا تجير like لي تجير بيبام like. في ناس كل يوم جمعة يبعثوا جمعة مباركة، وشلون نلغي الإشعارات هاي؟ Unfollow بكوينا مكوتا بايا وينا unfollow بكوي حلبي يعني. يا ريت تقرا تعليقي استاذ رضوان هوفك. ها رضوان هوفك برايم، رضوان هوفك، رضوان بركات سلاف جيري. في ناس رضوان هوفك، في ناس كل يوم جمعة مش درجوت بريمن جواب دا، جواب دا اتوينا unfollow بك، unfollow بك نما جبت كيف يتم اغلاق ماسنجر؟ تكاروينا block بك يعني تبخوازي تكاروينا block بك وفيسبوك دمينها بالي يعني انه بتشكي تفاصيل هنا هني يعني. خيو هاجر برسن سرمر درباس بن والله دق يعني وقت هبالي معاجز بن لانه طبعا مرو كار فيسبوك اخو بقري، مرو كار بسكنين محكي دمها، مرو كار بقري، مرو كار لا مش يعني اوجي تفصيله هي فيسبوك اخو له بكات فيسبوك يا كيد تشيك صفحه كيد تشيك يعني. قال لي دوستو هفالا والله وخي وقت نما سلافن قال لي شي نمشي هفالا في مالي كاريت مركرن براي عبد الباقي وخوا مرقية وبراي سيبان سلاف وريز قال لي جواري وسلافي قال لي قرمج وكشتو كارجي وج group ميت بيف تي في وج تلفزيون يعني group نيفسكارو رجمغاني كرد السوري بنافي وكشتكا از سلافن قال لي قرم جوارت شينم وحفتيا بي مهبدو بين نفسها في وقت برنامج زنجل إيفار باش إيفار باش ساعتها وخش.